بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ دی ݙینہوار ہے اڄ، 13 ہے محرم الحرام دی تاریخ، 9 تاریخ ہے اڄ جولائی دی تے 25 تاریخ ہے آہڑ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ موسم اڄ ٹھیک ہے، بادل شادل کائنی، ہوا چلدی کھڑی ہے، موسم اچ خوشگواریت ہے۔ تنگ کائنی کیتا گرمی، اڳوں تے اللہ کوں پارت ہے۔ اڄ دی ویڈیو دے وچ میں تہاکوں ترائے عورتیں دیاں ترائے کہانیاں سݨویساں۔ اینکوں صرف کہانی دے طور تے نہیں گھنݨا، ایندے وچوں عبرت حاصل کرݨی ہے۔ تساں سݨسو جیڑھے ویلے تہاݙے رونگٹے کھڑے تھی ویسن کہ دنیا کتھ پہنچ ڳئی ہے۔ او میکوں ہک معروف ادیب ہے ساݙا، مستنصر حسین تارڑ، او آہدے قیامت دا ذکر اکثر ملدے کہ قیامت قائم تھیوݨی ہے۔ او آہدے اے وی تاں تھی سڳدے قیامت آ چکی ہووے اور اساں دوزخ اچ رہندے پئے ہوں۔ اساں اپݨے معاشرے دا بحیثیت مجموعی جائزہ گھنوں تاں لڳدا ایویں وے کہ اساں دوزخ اچ رہندے پئے ہوں۔ حالات و واقعات اس قسم دے ہن۔ تساں یقین کرو، ٻہوں سارے واقعات ایسے ہوندن جیڑھے مہذب لوگیں دے اڳوں بندہ بیان نہیں کر سڳدا۔ اڄ ہی میں ایہو جیہاں ہک واقعہ ݙٹھی پڑھی ٻیٹھاں سوشل میڈیا تے، لیکن میں مناسب نہیں سمجھیندا کہ اونکوں تہاݙے سامݨے رکھاں۔ اے ڳالھ ہی کوئی سݨے۔ اے تک پڄ ڳئے ساݙا معاشرہ۔ میں ویڈیو دا آغاز لیکن کریساں ہک سوہݨی ڳالھ کنے۔ ساݙے معاشرے دے جتھاں منفی ڈھیر سارے پہلو ہن، مثبت پہلو ہی ہن پئے، اچھے لوگ ہی ہن پئے، شاید انہاں دی وجہ اے معاشرہ حالی تک قائم ہے۔ ڳالھ ہے الہ آباد دی۔ الہ آباد دے وچ اے نوجوان تساں ݙیہدے پیو، تساں ہیندے اتے فوکس رکھݨا ہے۔ اے موٹر سائیکل مکینک دا کم سکھدا پئے۔ سویرے گھروں اٹھے، دکان دے اتے ویندا پیا ہا۔ ایں روڈ دے اتے کجھ پئی ہوئی ݙٹھی ہے۔ ایں اونکوں جیڑھے ویلے چاتے، او ہئی رقم 5 لکھ روپے۔ اے او کیش سنبھال کے اپݨا چاتی کے استاد کوں ونڄ ݙتی ہس۔ انہیں کیا کیتے؟ مساجد دے وچ اعلان کروائے نے کہ ساکوں یار رقم ملی ہے ایویں، جیندی ہووے نشانیاں ݙے کریں تے اپݨی گھن ونڄے اساں کنے۔ فیس بک دے اتے پوسٹاں لوائے نے تاکہ جیڑھے بندے دے پیسے ڈھٹھن، اونکوں پتہ لڳ ونڄے کہیں طرح تاں او آوے اساں کنے اپݨی امان گھن ونڄے۔ تھوڑی دیر دے بعد اوندا اصل مالک رقم دا اوندے کولوں آ ڳئے۔ انہیں بندے دی موجودگی دے وچ او رقم اوندے حوالے کیتی ہے۔ او اپݨا چا کریں گھر ول ڳئے۔ ہݨ ایں نوجوان دی ݙیکھو جیڑھی شکل، محرومی، غربت، افلاس ایندی شکل کنے نمایاں ہے۔ رقم کتنی ہئی؟ 5 لکھ روپے۔ پئی ہوئی ملی ہے، چوری کائنی کیتی، ڈاکہ کائنی کیتا۔ چپ چا کرے ہا، ایں کنے کائیں پچھݨا ہا۔ ولا کم کینجھا کرے؟ موٹر سائیکل مکینک دا کم سکھدا پئے، حالی شاگرد ہے۔ ظاہر ہے ایندے خواب تے ہوسن، ایندیاں ضرورتاں تے ہوسن، ایندے دل تے آہدا ہوسی میں چنڳا کھاواں سہی، چنڳا پاواں سہی۔ لیکن جیڑھا اے دل ہے نا، اے حرام حلال دی تمیز رکھدے۔ کوئی سݨے نہ سݨے، ایندے ضمیر، ایندے دل سݨ گھدی ہے کہ اے میݙے واسطے حرام ہے، پرائی چیز ہے، لہذا اصل مالک کوں ملݨی چاہیدی ہے۔ سیلوٹ ہے ایں نوجوان کوں۔ ہݨ ڄلدوں ویڈیو والے پاسے۔ پہلی خاتون دا ذکر کریساں کہ حکومت پاکستان دی رٹ کوں چیلنج کریندے کھڑن ڈاکو۔ مندے کڈھدن، غلیظ زبان دے وچ گفتگو کریندن۔ یا تے ریاست انہیں دے اڳوں سرنڈر کر ونڄے یا ریاست انہیں دے خلاف ایکشن گھنے۔ اے تساں تصویر وچ ݙیہدے پیو، ٻال ہے ہک، ایندا ناں ہے عائشہ جاوید، ایم اے دی سٹوڈنٹ ہے، ایم اے دی۔ 5 جولائی 2024 دی گم ہے۔ مقدمہ درج ہے تھاݨے دے وچ، 492/24 ایندا ایف I R number ہے۔ اے ٻال اغوا، اینکوں اغوا کریندن کچے دے ڈاکو۔ ڈاکو شاہد لنڈ دا ناں سݨیا، اوندا کوئی ماما ہے، چک بیلے شاہ، اوندے وچ اونکوں گھن ویندن۔ ہݨ تھوڑا جیہاں ذہن کوں حاضر کر تے ݙیکھو، ہک ٻال ایم اے دی سٹوڈنٹ ہے، پڑھی لکھی ہے، اوندا ذہن کتنی سلجھا ہویا ہوسی، او ایسے ماحول دے وچ راہندی کیویں ہوسی، جتھاں گولیں دی تڑ تڑاہٹ ہوندی ہے، جتھاں مارا ماری دیاں ڳالھیں ہوندین، جتھاں بد زبانی ہوندی ہے، جتھاں خوف و ہراس دا عالم ہوندے ہر ویلے۔ اے کیا کھمدی ہوسی، کیا سمدی ہوسی سکون دے نال؟ ولا اتنے ڄہاڑیاں کنوں جو او گھن ڳئن، ایں بیچاری دی عزت محفوظ ہوسی اتھاں؟ ظلم دی ڳالھ ہے، ایں ٻال دا نہ پیو ہے، نہ ایندے کوئی بھرا ہن۔ ہک ٻڈھڑی اماں ہے ایندے پچھوں، جیڑھی سال کنوں زیادہ تھی ڳئے، دھی نہ ملݨ دے غم دے وچ رو رو کرائیں اکھیں کنوں نابینا تھی ڳئی ہے۔ سوشل میڈیا دے اتے اے چیز چلدی کھڑی ہے۔ ڈاکو جتھے بݨا کراہیں ویڈیوز بݨا بݨا تے ریلیز کریندے ٻیٹھن۔ آئی جی، ڈی پی او، ڈی ایس پی، حتیٰ کہ وزیر اعلیٰ کوں چیلنج کریندے ٻیٹھن، بد زبانی کریندے ٻیٹھن کہ تساں اساݙی رٹ کوں اگر چیلنج کیتا، اساں تہاݙے شہریں دے وچ روڈ بند کر ݙیسوں، تہاݙے دفاتر تک پڄ کے تہاݙے پتہ نہیں کتھاں کتھاں آہدن گولیاں مریسوں۔ کیا ریاست انہیں مٹھی بھر لوکیں کنوں ہیݨی ہے؟ انہیں دے خلاف کجھ نہیں کر سڳدی؟ کوئی حکمران صاحب اقتدار لوگ کہیں ویلے کلھے ٻہہ کراہیں اپݨی دھی دے اتے نظر ڄما کراہیں تصور کرن ایں ٻال کوں جیڑھی سال کنوں زائد تھی ڳئے ڈاکوآں دے نرغے دے وچ ہے، اور اوں ٻڈھڑی اماں کوں سوچن جیڑھی ٻال دے ارمان دے وچ رو رو کراہیں اندھی تھی ڳئی ہے۔ میں امید کرینداں حکومت ایں ڳالھ دے اتے کوئی نوٹس گھنسی۔ ہݨ اندوں اڄ دی ݙوجھی خاتون دی ݙوجھی کہاݨی والے پاسے۔ تھانہ روات دے وچ 1229/25 مقدمہ نمبر ہے، بجرم 302۔ راولپنڈی the basic اے علاقہ ہے۔ اتھاں ہک ٻال ہے مہک شہزادی دے ناں دے نال۔ اے جیڑھی مصیبت آئی پئی اڄ کل ٹک ٹاک the, social media دی، اے چنڳے چنڳے گھریں کوں برباد کیتی ویندی ہے۔ اوں ٻال مہک شہزادی ناں دی جیڑھی ٻال ہے، اوں اپݨا ٹک ٹاک they اتے اکاؤنٹ بݨائے۔ ظاہر ہے کوئی ویڈیو بݨا کے لایا ہوسن سی۔ معاشرے دے وچوں ڳالھ چلدی چلدی اوندے پیو کنے پہنچی ہے۔ اخلاق احمد اوندے پیو دا ناں ہے۔ اوں جیڑھے ویلے او ٹک ٹاک اکاؤنٹ ݙٹھے کہ میری بیٹی جیڑھی ہے نا، ٹک ٹاک they اتے آ ڳئی ہے۔ اونکوں ناگوار گزرے۔ اوں دھی کوں سݙے، اونکوں سمجھائے کہ ابا، اے کم نہ کر، ٹک ٹاک they اتے دنیا دے سامݨے نہ آوا۔ لیکن اڄ کل دیاں دھیریں جیڑھے ہن نا، او آزاد خیال ہن، آزاد مزاج ہن، یا والدین دی غیرت کوں بھر تول نہیں پیا سڳدیاں۔ اوں ایں ڳالھ کوں اہمیت نہیں ݙتی۔ پیو ہک ݙو ڄہاڑے انتظار کیتی ہے۔ ٹک ٹاک they اتوں اکاؤنٹ مہک شہزادی نے ڈیلیٹ نہیں کیتا۔ پیو دی غیرت گوارا نہیں کیتا۔ اوں فائر مار کراہیں مہک شہزادی کوں سنبھال سٹے۔ ولا فرار تے تھئے، لیکن ہݨ گرفتار تھی ڳئے۔ میں اے آہداں کہ کیا ضروری ہے ٹک ٹاک؟ او پیو جیڑھا جنت تیݙی دا دروازہ ہے، اوں تیکوں روکے ہے کم کنے، تیݙے فائدے واسطے روکیا ہاسی، توں کیوں نہیں منیا؟ میں عرض کراں کہ جتھاں ہوندی ہے محبت یا جیڑھی چیز کوں سمجھا ویندے اہم، امپارٹنٹ، اوندے واسطے بندہ ہر کم کرݨ کوں تیار ہوندے۔ دھی پیو دے واسطے کتنی اہم ہے اور غیرت دا نشان ہے، اے ہک پیو بہتر سمجھ سڳدے۔ او پیو جیڑھا تیݙی جنت دے داخلے دا دروازہ ہا، اگر تیکوں ہک کم کنے منع ہی کیتا ہاسی، توں اوندا آکھیا من گھنے ہا۔ ٹک ٹاک ٻے درے ابے کوں راضی چا کریں ہا، راضی کرݨ دے بعد آویں ہا ٹک ٹاک they اتے۔ جیڑھے ویلے تیں اوندی محبت کوں سمجھا ہی نہیں، پرکھیا ہی نہیں، ولا اوندی غیرت حاوی آ ڳئی ہے۔ مہک شہزادی ٹک ٹاک they راہیں مرݨ قبول کیتے، پیو دا حکم قبول نہیں سی کیتا۔ ہݨ ڄلدوں ویڈیو دی تریجھی خاتون دی تریجھی کہاݨی والے پاسے۔ ہمیشہ اپنے بڑوں کو اپنے ساتھ لے کے چلوں۔ جیسے الحمدللہ کہ میرے، خیر، یعنی اب تو میں کراچی شہر میں رہتی ہوں، لیکن پھر بھی میری اپنی ماں کے ساتھ جو تعلق ہے، اپنے ابو کے ساتھ جو تعلق ہے، اپنی فیملی کے ساتھ جو تعلق ہے کہ نو میٹر اگر میں نہیں بھی جاتی مہینہ مہینہ ان سے ملنے کے لیے، لیکن میں اپنے فون پہ، ان کو پتہ ہوتا ہے کہ میں کون سا ڈرامہ کر رہی ہوں، کون سا پروجیکٹ کر رہی ہوں، کہاں ٹریول کر رہی ہوں۔ اور اس میں میں یہ سمجھتی ہوں کہ ایک فیملی کی سپورٹ بہت ضروری ہوتی ہے۔ لیکن میری مدر نے مجھے کبھی اس چیز سے روکا نہیں۔ انہوں نے شروع میں تھوڑا سا ذرا مجھے ٹوکا، انہوں نے کہا کہ نہیں، اب میں ابا سے تمہارے بات کروں تو وہ پھر مائنڈ کریں گے، وہ کہیں گے کہ ڈاکٹر ہیں سارے گھر میں، تو تم کیوں اس طرف، یعنی آرٹ کی طرف جا رہی؟ اے تساں خاتون دی تصویر ݙیہدے پیو۔ ایندا ناں ہے حمیرا اصغر۔ عمر 32 کنوں 35 سال دے درمیان ہے۔ بیسیکلی لاہور دی رہݨ والی ہے۔ لیکن 8 سال کنوں کراچی دے وچ آ کر فلیٹ گھن کے اوندے وچ کلی رہندی پئی ہئی۔ ہݨ ایجھی ہک خوبصورت عورت، جوان عورت، کلی فلیٹ رہݨ دی میکوں سٹوری سمجھ نہیں آندی۔ تعلق ہے میڈیا دے نال۔ ڈرامیاں دے وچ، ٹی وی دے ڈرامیاں دے وچ کم کیتے سی، ماڈلنگ کریندی ہئی، اتھائیں فلیٹ دے وچ اپݨا رہندی ہئی، زندگی گزریندی پئی ہئی۔ کہیں دے نال کہیں قسم دا کوئی رابطہ کائنا ہا۔ اے سال تھی ڳیا، اے فلیٹ والے کوں کرایہ نہ ݙتا ہا۔ فلیٹ والا کرایہ منگ منگ تنگ تھی ڳئے، او عدالت پہنچا کھڑا ہا۔ کل عدالت نے بیلف روانہ کیتے، کہ ونڄو ایں بندے کوں فلیٹ خالی کروا ݙیو۔ جیڑھے ویلے بیلف اوں مالک فلیٹ دے نال پہنچے، اتھاں دروازہ لاک ہا، دروازے کوں تروڑیا ڳئے۔ دروازے کوں تروڑ جیلے اندروں پیٹھن، حمیرا اصغر دی لاش پئی ہے تھی۔ لاش ایں پئی ہے کہ جسم دے اتے گوشت کائنا ہا، صرف جلد چمبڑی پئی ہݙیاں دے اتے۔ انہیں اندازہ لائے کہ اے مہینہ پراݨی لاش ہے۔ تعفن اتنی ہا کہ جیڑھے بندے اتھاں کم کریندے پئن یا ڳئے کھڑے ہن، منہ دے اتے رومال رکھ کے کھڑݨ ممکن ہا، ایویں ممکن کائنا ہا۔ او جسم جیڑھے خوشبوئیں نال مہکدے ہن، جیں کوں چھووݨ یا ݙیکھݨ دے واسطے لوگ سکدے ہن، زمین دے اتے پیا ہا تھیا، اوکوں کوئی ہتھ لاوݨ گوارا نہ کریندا ہا، کیونکہ او انتہائی تعفن زدہ تھی چکا ہا۔ ہݨ کیا وجہ ہے ایندے مرݨ دی؟ کیوں موئی ہوسی؟ مہینہ تھی ڳئے ایکوں موئے ہوئے، کہیں چیک نہیں کیتا۔ ایندی رپورٹ ہوسی پوسٹ مارٹم دی، جیلے اوندے وچ ظاہر تھیسی کہ مسئلہ کیا ہا۔ اوں کنے ݙو موبائل فون برآمد تھئن۔ ݙو موبائل فون جیڑھے برآمد تھئن، انہاں دے وچ نمبر ہن۔ ہک نمبر دے اتے کال کیتی ڳئی ہے، او نمبر اوندے بھرا دا ہا۔ اوں فون چاتے، انہیں آکھیا، تیݙی بھیݨ مہینہ تھی ڳئے فلیٹ دے وچ موئی پئی ہئی، آؤ ایندی لاش دے سئیں بݨو۔ اوں آکھیا، ایں سلسلے دے وچ میݙے ابے دے نال الاؤ۔ ولا ابے the number dial کیتے نے، ابے فون چاتے، اونکوں ایہا خبر ݙتی نے۔ اوں آکھیا، بابا اینکوں جیݙے کرو، ساݙا کوئی تعلق کائنی، اساں نہ ایندے سئیں ہوں، نہ ساݙا کوئی ایندے نال تعلق ہے۔ اوں کرا کرا جواب چا ݙتے دھی دا سئیں بݨݨ کنوں۔ او آہدن، ایں ویلے تک کہیں دوست دا، کہیں سہیلی دا ہی فون کائنی آیا ایں سلسلے دے وچ۔ ولا پولیس والے اے ݙیکھ تے حیران ہن کہ اوندے کولوں ݙو فون برآمد ہن، اوندے توں آخری کال اکتوبر 2024 دے وچ تھئی کھڑی ہے، اوندے بعد کہیں کوں خاتون کال کائنی کیتی۔ ہݨ پولیس ایں خدشے دا اظہار پئی کریندی ہے کہ تھی سڳدے اوں کنے تریجھا فون ہووے، جیندے اتوں او رابطے کریندی ہووے۔ اے فون متروک ہن، انہیں کوں رکھ ݙتے سی، انہیں دے اتوں فون نہ ہی کریندی۔ تھی سڳدے کوئی ٻیا فون ہووے، اوندے اتوں رابطہ کریندی ہووے۔ ہݨ اے آن گوئنگ سٹوری ہے۔ ایندی پوسٹ مارٹم رپورٹ اوسی تے ڳالھ اڳوں تے ٹرسی۔ مقام عبرت اے ہے کہ تہاݙے والدین، تہاݙے بھرا تہاݙے نال اظہار لا تعلقی کر ݙیون، اوں ویلے جیڑھے ویلے تساں مر چکو، زندہ ہی کائنی وے، تہاݙی لاش گھنݨ قبول نہیں کریندے۔ اے کوئی چھوٹی ڳالھ ہوسی؟ اے کوئی ایویں ڳالھ ہوسی؟ پیو دے دل دے وچ دھی دی محبت ایویں تاں نہیں مردی۔ ڳالھ تاں کوئی ٻہوں وݙی ہوسی، جیڑھی 8 سال کنوں آخری علیحدگی اچ رہندی پئی ہئی۔ اوندے کیا مسائل ہن، او کینجھے الجھنیں دا شکار ہئی، اساں ہݨ ایندے اتے تبصرہ نہیں سے کر سڳدے۔ اللہ دے بارگاہ اچ پیش تھی ڳئی، اپݨے جواب ونڄ ݙیسی۔ لیکن اساݙے واسطے انہیں ترنہائیں ڳالھیں کوں ݙیکھ کے سوچݨ ضرور بݨدے کہ اساں ہک ایسے معاشرے دے وچ رہندے پیوں جتھاں دھیریں شودیاں بے آسرا ہن، بے سہارا ہن، انہیں کوں کوئی جھپ ونڄے، کوئی پچھݨ والا کائنی۔ اساں ایسے معاشرے وچ رہندے پیوں جتھاں دھیریں پیو دی عزت نہیں رکھدیاں، زندگی داء تے لا ݙیندیاں۔ اور اساں ہک ایسے معاشرے وچ رہندے پیوں جتھاں دھیریں دے کم کار ایہو جہے ہن کہ مر ونڄݨ دے بعد پیو کوں جو سݙیندن، آ موئی دھی دی لاش چا ونڄ، او آہدے میݙا کوئی تعلق کائنی۔ اللہ تعالیٰ پناہ ݙیوے، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، تہاݙے مال رزق دی خیر ہووے، تہاݙے شان شرم دی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعائیں یاد رکھیسو، جیندے ہوسوں۔ کل ملسوں انشاءاللہ کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔